سلام تخطاتنا هذا القناة كما تخونوا لو من خلنا تقمنا أرستي هزلكم قريبا زلهو نايلو ما أرستنا حنت بتدقاقامي بخلط يوصوتات الرئيان سادما تعياتا والدي يلوان تعياتا ودات يلوون زبل قريتايو بزح جزيخا أب حبرة سبنا دسمع عنون قال كابت ببزحي كاب زقبلو فيدباك حدا نسيو انتايسو منالبات نسخاوي نسخي تعوي سب نعاخات خون وين عاخز خون زي مركابكي سلمنتاي كون خل كابي يزبقس انتاي تصقم كنرينا تصقم كنبلكلنا اب نفس وكف نقدما مخرك بي انتاي كنقبر نخل منالبات اب جيجا بوتا نتأمت كاين هلو مو تأمتنان تأمل خاختنان استخاخيلنا اب تزقبو بوتا انتاي بحرك كنزوتر لنا سبات اب هيوتنا نخموتو مخنياتو فقري حدا كابتي أقداسي كفال نهيوتيو فقري ناي قدني زاد لينا بزي قد ساب منتاي أبي يقعزونا of course أبي هيوت كلت عينت وعتاي زولو تحدي ناي نفسها منين كان أملاخ وين خالت هلوغو كتوفى خلقها تسترفق ناي فقري هيوت مالتيو فقري هنا بالكلنا أبزي أرستزي نتصور كونلنا أتي صوتاوي فقر مالتيو ودي مسقال زلو قال كمس ودي زلو زلوا فقرينا نزارب زلنا سلازي نايلو ما حمشنات بتاعت نزين انت نزوتر كوينا منال بعد أتي فقر ندوليو ويتان دلي حسب ندوليو سب كاين رغبة نخلينا سلازي بنتعرو نتمخرب زلو تتكينا اتزاد لينا سب كنركب كحجزنا يغلي مو كتا نافتاك قدامي تنبي كناتو مالتيو So, قدامي تنبي نتندوليو سب تندولي سب زي مركبنا maybe we have very high standard قدامي تنك زخونا بكم زت أجمع زخون تايو منالبات إحنا نصبيو ويكاتي عنكيلات نس رقو حيتات نحنا قميتنا زلنا أزيل على خون غليو كما عين السبات بغلي لك يركب يقوليهم انتهي مالتنا زخون السب ودي يخون قال كابتن السوداليو زلو منالبات مجلس خطأ ودي نقال غير قلت يجن بنتعرو لككم مالتيو ودي نتاقوال نسوس بها زلو رقو حيتات اللو قدن كا نفسه كفسب رقو حيتات كهلو اللو انتاي كون اللو انتا عين درجات مرتي اكايدا حدا رقو حيتات زماله نطبتات كهلو كخلالو تزي اللي بس مسمع بحوري نرخيتك ناي مقاين نتتدليو نتنعاخا دس بلاكا نجر زي مركابن كل يخلي سلازي رقو حيتات أقداسيو يقداس ترقو حيتات ناتكا بقليلو زي ركب كون يبلون مخنياتو أزيو سبيسيفيك مخا نصور زخون اندقناخا دارقا ببزح زي ركب عينة رقو حيتات أغميت كارلغا ويون أزيو تسبي من دحر خوينو اتكوم عينة رقو حيتات أزيو تدلاي سلازي خوين توددر سلازي عبي من نالبات نعنا سخاوي نسخي نزي رقو حيزي نخط رقبيو كبير كون خليو تاي مالتنا يكن رينا نابنت كالايون قنو رقو حيتات كنبل كلنا بزحات سبات يقاطو منا كونو خليهم قلت رقو حيتات ناتنا لعلي سلازي خونه إكس نهبا خمسة سلازي بالله خمسة سلازي خونت أفنجع سلازي نوحي عينتا سلازي ججفي قومتا سلازي رقودي أفلبا سلازي ججفي كوتا استفل عليه رقو حيتات ناتا تقبنا إكس نمتلنا من نالبات تناتنا رقو حيتات جيجا كون خلي ويدما أزيو تأبيب عينة رقو حيتات لعلي درجة رقو حيتات جيرنا كنولو سلنخيل التفغري عدل كينوبو نخيلينا مالتي سلازي كل جزي نقبرو زلنا رقو حيتات داق ما قمت مقبار يدليو تحتو ردو يبلي اللغون جن قرب تلي عدلات رقو حيتات كا ندقاون نوشتاون يزارب زلخو بزحات تبعتو هجي أتوكرونا بزي مجنان أبدقاوي إيو زخون that's why حقق نزارب تخينا بزحات أودات أبدقاوغ ملكع زي أبدق نسيونا كم مسلاتاتنا له ملكات رهبن نمبرك انجناسي كاب قربيتي يوسدو يلقو حديث بحال زي قدس تي أملكاسي انفسيس لنا ويكا أتوكرو لهم دك تبعاتيو
እዚኣ ከነስተውለላ ኣለና እዚ ግን እቲ እንኳ ናብኡ እንድሕር ኮይና ንገብር ዘለና ተሓቀኛ ፍቅሪ ከይንረክቦ ንኽእል ኢና ምክንያቱ ብደገ ጥራይ ፅቡቅ ነቲ ውሽጣዊ ፅባቐ እንተዘየለ ተሓቀኛ ፍቅሪ ከይንረክቦ ንኽእል ኢና ስእላ ጥራይ ብምርኣይ ፍቅሪ ክሕዘካ ይኽእል እዩ ናይ ሃይነነይታ ፍቅሪ ምስኣ ምስ ኣለልካይ ግን ተሓቀኛ ፍቅሪ ክሃርመካ ዝኽእል ግን ኣብ ታሕቲ እውን ክንሪኦ ኢና ኣበይ ከም ዘሎ እቲ ፀገም እንታይ ይብለና ኣሎ እቲ ሓቀኛ ፍቅሪ ንምርካብ እዚ ፀቢብ ዝኾነ ረቋሒታት ነቲ ሓቀኛ ሰብ ንምርካብ ኣሸጋሪ ክኸውን ይኽእል እዩ advice make a list of personalities and features ስለዚ መጀመርያ እንታይ ዓይነት መልክዕ ዘለዋ ጓል ኢኻ ትደሊ እንታይ ዓይነት መልክዕ ዘለዎ ወዲ ክትደሊ ቁሩብ ትለይ ንኣብነት ነቲ መልክዕ ሊሚት ክንገብረሉ ቁመቱ ምናልባት ሕብሩ ክትብል ትኽእሊ ቁመታ ኣቃውማኣ ሕብራ ፀጉራ ክትብል ትኽእል ኢኻ I don't know ኣብቲ መልክዓሲ እንታይ እዮም እቶም ኣገደስቲ ንዓኻ ንሳቶም መፍለጦም ኩሉ ነገር ፅፍራ ገለመለ ገለ ኩሉ ዲቴይል እንድሕር ኣቲኻ ግን ምናልባት ናይ ሓንቲ ጓል ስእሊ ኢኻ ትገብር ዘለኻ ፕሮባብሊ እታ ስእላ ትገብር ዘለኻ ናይ ፊልሚ ኣክተር ወይ ደራፊት እያ እሰን ከዓ ደለይተን ብዙሓት እዮም ስለዚ ቁሩብ ትሕት ኢልና ኣቨሬጅ ሰብ ክንጥምት ክንክል ኣለና ካብኡ ዘይስንፍ ግን ፐርሶናሊቲ ደረጃ ትምህርታ ዓይነት ኣተሓሳስባ ኣረኣእያ ኣብ ነገራት ኣብ ፍቅሪ ኣብ ሓዳር ኣብ ገለገለ ኣብቲ ንዓኻ ኣገዳሲ ዝኾኑ ነጥብታት እቲ ዓይነት ኣረኣእያ ወይ ቢሄቪየር ክህልዋ ከም ዘለዎ ፐርሶናሊቲ ናታ እውን ከም ረቋሓይ ከተንብሮ ኣገዳሲ እዩ ግን ኩሉ ግዜ ናብቲ ዘይብላ እናጠመትካ ነታ ጓል ክትርኢ ከለኻ ንኣብነት እዚኣ ትጎድለያ እናበልካ ዘይኮነስ ዘለዋ ነገራት ጠምት ዘለዋ ተስተረፈ ከዓ ብሓደ ኮይና ንገብሮ ብዝብል እንድሕር ከይድካ እቲ ጉዕዞን ምድላይን ክቐልል ይኽእል ማለት እዩ number 2 not being yourself ኣነ ዝፈተኽዋ ነጥቢ ሓንቲ እዚኣን መበራብዒትን ኣነ ዝፈተኹ እንታይ ይብለና ኣሎ ነፍስኻ ዘይመምሳል እንታይ ማለት እዩ እዚ መጀመርያ ሓንቲ ጓል ክንፈቱ ከለና ወዳት ወይ ጓል ሓደ ወዲ ክትፈቱ ከላ ብዝያዳ ባዋል ክገልፃ እዚኣ ሓንቲ ጓል ንሓደ ወዲ ክትፈቱ ከላ እሞ ክላለዩ ከለዉ እንታይ ትገብር ፐርፌክት ጓል እያ ትኸውን ኣመሻሽጣ ኣከዳድና ስእላ ክትሪኣ ከለካ ፐርፌክት ምስ ረኸብካያ ኩሉ ነገራ ገዛ ተዓዲማትካ ገዛ ኩሉ ኩሕልሕል ዝበለ እንታይ ማለት እዩ እዚ ሰብ እዚ ኣብ ልዕሊኺ ሓደ ጌጋ ስእሊ ሒዙ ዘሎ ኣዘራርባኺ እሩም ሕማቕ ዘይወፃእ ሂወታ ኩሉ ፐርፌክት እትወድከሙ ኩሉ ነገር ነታ ጓል ከዓ ኣብ ፍሉይ ቦታ ኢኻ ትወስዳ ፍሉይ ነገር ኢኻ ተርእያ ኣዘራርባኻ መኪና ትኸፍተላ ገለመለ ኩሉ ነገር ፐርፌክት ኢኻ ተርእያ ዘለኻ እዚ ነገር እዚ ግን ንሳ ሕጂ እታ ጓል ምስ መን እያ ፍቅሪ ዝሕዛ ዘሎ ምዝ ዓይነት ባህርያ ፍቅሪ ዝሕዛ ዘሎ ትወዲ እውን ምዝ ንስኺ ተርእዮ ዘለኻ ባህሪ ፍቅሪ ዝሕዞ ዘሎ ዋው እዚኣ ጓል ኣዘራርባኣ ከም ገለ በቃ ገለ ዓይነት ኣጠማምታኣ ልቦናኣ እዚ ግን ንስኻ ይኮንካን እዚ እቲ ክትኮኖ ትፍትን ዘለኻ ወይ ፌክ ጌርክያ ዘለኻ ቢሄቪየር እዩ ኣስተውዕሉላ እዚኣ ነገር እዚኣ እዚ ዓይነት ፍሉይ ዓይነት ቢሄቪየር ወይ ከዓ ባህሪ ምንፅብራቕ ኣብቲ ኖርማል ፍቅሪ ብሓደ ምስ ጀመርካ እንታይ ፀገም የጋጥም ክትዕቅበይ ትኽእልኒ ኢኻ ቃላትካ እቲ ኖርማል ባህርኻ ከንፀባርቕ ይጅምር ምናልባት ኩሉ ግዜ ኣዝዩ ኩሑል ቦታ ኣብ ፍሉይ ቦታ ከይትወስዳ ትኽእል ኢኻ ስራሕ ኮይኑ እቲ ነገራት ወይ ትዕላላት ንሳውን ነፍሳ ከም ትወትሩ ኮይናቱ ዝነበረት ኩሉ ግዜ ከምኡ ክትገብር ኣይትኽእልኒ እያ እንታይ ወርድ ሕጂ እቲ ፍቅሪ ይጎድል ምክንያቱ እንታይ ፀገም እቲ ሰብ ፍቅሪ ክሓድሮ ከሎ ምስታ ጓል ምስታ ዝሪኣ ዝነበረ ጓል እዚኣ ሕጂ ዘላ ንሳ ከይትኸውን ትኽእል እያ ብርግፅ ከዓ ኣይኮነትን ምክንያቱ ኣብ ኖርማል ላይፍ ነቲ መጀመርያ ኣብ ስእላ ትሪኣ ዝነበርካን ምስላን ምሱ ከይከይድ ይኽእል እዩ ስለዚ እዚ ኣብ ኢንስታግራም ኣብ ፌስቡክ ዝወርድ ምስሊ ጌጋ ስእሊ ዝህብ እንታይ ይብላኻ በቃ ብምሳይ ፅቡቅ ነይሩ ድሓር ምስ ተረኣና ቀስ እናበለ ዝሕል ከይዱ የስ ኣብ ስእልኺ ኣብቲ ደጋዊ ምስልኺ ፍቅሪ ሒዝዎ ነይሩ ተሓቀኛ ሂወት ምስ ረኣየኪ ቁሩብ ካብ ጎዲልኪ ኣብ ሪል ላይፍ ብሓደ ክትኣቱ ክትወፁ ምስ ጀመርኩም ከዓ መሊሱ ጎዲሉ ስለዚ ሓቀኛ ምስልኻ ሒዝካ ምቕራብ ኣብ ፍቅሪ ንቅድሚት ክወስደካ ዝኽእል ነገር እዩ ስለዚ ጥንቃቐ የድልዮ ኣመና ሾው ኦፍ እንድሕር ጌርና እቲ ሰብ ናባና ምስ ቀረበ ድሓር ካልእ ሰብ ኮይኑ ስለ ዝፀንሖ ካባና ክርሕቕ ይኽእል ማለት እዩ ስለዚ ኣመና ክትምስጦ
أمانا كت مستقط جبر بحري دحرج زي كت عقبة سلا زي تغل تاقوال ويتودي مستشعر ترئيز نبركة بحري فقرز عزام نسو مزقود على دما كمانو خان كسألو خان كالنقرات كتعمتون يخوليهم سلازي أدفايس كم نفسها كم نسخة ممثال صبغيو نالبات كنت أريبلنا ويقلمليبلنا مالتي كون ليميت كل ولو above and beyond كابت نورمال أمانا نلعالي زوات عند حرقينو نخون عقبة سلازي نخل اتسمس جزيه كال بحري كال سبسلا نخونه مس كال سب كافور كي حزو يخل كل ترينا لنا number 3 you're waiting متصباي يكات أمريكا كل جزيه اتفقر بعلوخ متأكا حابيلو هاي أبيل لخا no it may not happen إذا خيال قاطم يخلي إنك غير ليه فقري لك كم تكال نجار سراح ويقال دلينا نروح بفقر ونلك دلي خانز إركانز مت نجار مخانو كنفلت علينا سلازي كم بقاس أمدلاي عدلات فقر أبزر كبلو بوتاتات مخادي يدلي أبي فقر زر كبلو كحبرك instead of going for after love do you find yourself waiting for it yeah نفقري كما تأكد يخط بيورا دحري تخيد نعبنت فقري أبزلو بوتا على السوشيال ميديا سباسي سوشيال ميديا يفتوني سينجل كوينسي سوشيال ميديا يتكمني ولا فتسم فيسبوك انستغرام كل عاش ايه شعوخة ونداشا هي قال حبشا زلو برايات قال خاي فتوني منابي كيت كاري أقوال كترك تحتسي تقولسي ويتودسي أبي غترق بيو سوشيال ميديا جزية خطط فيها بالكان جن سينجل تخين كا سوشيال ميديا كتكيد لك أوالي تشات كتجبر لك يس جزية تفي فلت أجن بالانس كبر له كل جزية كتصحف لك كتفتن لك سوشيال ميديا بالسوشيال ميديا فقري ركبنيو سوشيال ميديا فقري مسأل كاني فلت يعني السوشيال ميديا فقري لن سوشيال ميديا جن تايز جبر لك مسبات ليلة عدلي بكا مستلالخة مسألة مستراغبك بوغيري فقري زبقل نفرد بصح سوشيال ميديا كمزي نورمال نجر كيتريو بزح نجر ابز غزي زي اتبولك مسبات مرخاب ناترفه ادلات يبلنا نابنتو مفسد زلناسي ابي خا ترغبهم سبات ስለዚህ سوشيال ميديا كم تقدم باكال ابطرغيا انجل نرخب زلنا متكاتنا تيمو እዚ ማለት ኣብ ሶሻል ሚድያ ምንም ዓልቲ ወዓሊ ብል የለኹን ግን ኣብ ሰብ ዘለዎ ቦታ ቀዳማይ ረቋሒ ፍቅሪ ኣብ ምድላይ ወይ ፍቅሪ ኣብ ዘለዎ ቦታ ኣብ ሰብ ዘለዎ ቦታ ምኻድ እዩ ምስ ሰብ ክትራኸብ ኣለካ ሓደ ግዜ ሰባት ኣላልዮምኒ የስ ፅቡቅ እዩ ሰብ ሓደሲ ምስ ሓንቲ ጓል ከተላልዮ ከለካ ኣብ ፍቅሪ ተዋሓዳር ግበሩ ይኹን ካን ትብሎም ዘለካ እሱ ናቶም ምርጫይ የግዳስ ሄይ እዚኣ ጥዒት ሰብ እያ እዚ ኸ ጥዑይ ሰብ እዩ ተላለዩ ኣብ ፍቅሪ ተው ማለት ኣይኮነን ከምኡ ዝብሉ የለውን ማለት ኣይኮንኩን ግን سب كلاليك عدلتي بكا محازغه تلاليك عدلتي بات كصبغي تلاليخي مسؤول مقصالكن زي مقصالكن نعاخيو زملكات سلازي اب سب زلوا فقرابي بوتا يدركب اب سب زلوا بوتا مسب يزركب كاب سبينا انا فكره مودتا الحركه بزحات سبات ترينا بزحات تقريبنا نعانا زخون سب نعانا تخون سب كنركب نخل سلازي بترسيا مخاطه قداس صلوت الجبري خا بيترسيان مساملاخ كتقلل لي خاط تخيد ياسي فلتي جن ابيتغرشان تعي سبكا بيتغرشان يركبيو اكبا بيتغرشان يركبيو سلازي ابيتغرشان مخاد حجازي يخون مالتيو بخالك تنتنوت خليكم نعايكن تعطي تسال وتعطي توال ويتعي ودي ابيتغرشان تترخيبهم قدس نجر مرحم نجر ايكونن باي كومو مرعى وراي ناي حغوس سلازخونه ኣብ ራይውን ክትራኸብ ትኽእል ኢኻ ኦፍ ኮርስ ናዋል ኣብ መርዓ ኣፀቢቐን ካልእ ስእሉ ኮይነን እየን ዝመፃ ምዛ ቁፅሪ ክልተ ክነስዕላ ኣለና መዓት ተኳሓሒለን ስለ ዝመፃ ነዚ ሕጂ ትሪኣ ዘለካ ጓል ምሽዑ ዘለካ ስእልን ድሓርን ንበይኑ ከይኮነካ ቀረም እንታይ ይብሉ ነይሮም ጓል ማርያም ዳዕሪ ትሪኢኻ ኣይት ሕፀይ ትግበር ይብሉ ምክንያቱ ኣብኡ ተኳሓሒላ መፅያ ሽዕጉት ኣብቲ ኖርማል ሂወት ካልእ ነገር ከይትኾነካ ማለት እዩ anyway كمون بارتيات نتلو مخاد ريستورانت دي كونسرت تاديو كمون لايبراري اكوب سبات زلو رخبول بوتا كلب مخاد اكوتا سبسب زلو مخاد ازيو اقداسي مغنياتو فغري او تاتيو زنبيلو مغنياتو فغري كاب سبيو سبات مسرخب كادما يخا فغرخ مت زخل نفسها ابجزات عبيكا معاصو شغيركا مس تلفزيون فغري متني it's very difficult go out, meet people, chat with people, then مودتا تحقنيا فقرت دليو كما تأكاي خليم أتعرف عيتي الفقر نخيتاتو زفرحكا fear of rejection and hurt
سبات حدا جزيا فقراتيوم مستبدل وي مستنى تصقون تاي مثلهم كل جزيا خمسة حاجات مني عفري من تاج على ده yes of course أنا نشتي كل لغة حنت جزيا مس حنتي قال صبغ زخنة زمدنا نيروني بقى بتاع من فاتونيرنا I think in 2000 كلا كبابي شعو بقى جارانتير تجرو سيدي زي قال سناتي يا إلى شعو أقعد عمي حتى اللقصي نو مسبلة الناس تسمعني قاهي عجق قلت لكم أكلني أمنا كم تحوز يا جرو سيدي يعني رح رايت بلنا مسيلني كاتيا نطبتي أجم بزح تماهيره معناته نو زبحال كله كم زخل جن أبتانو كتموت كم زي بالكخت كتصل كم زلكا كتصيركا تاتدليا فغري كترغبا تغليها سانو إلى كمالت مودة عالم أيكونن كاب من أجن كاب كمودما سب أفرني رجدي في كاس لزخدن فغري يلن فغر توجي مبال جيكا تحسس شوي كانوا وجدوا دما علنا. Okay, fear of rejection is a lot. كل جزء فقرناي امبخيبلوني ويكي نسقوني ويكي كعقبوني زبل سنتاي قبرنا أب نفسنا confidence وي self esteem ناتنا يقدلوي. ስለዚህ ትፍሪ ነቲ ርእሰ ምትእማና ስለ ዘግድሎ ንሰባት ወላ ናብነታ ነፍቅራ ጓል ዝኾነ ቃል ምስ ተዛረበትና ብቐደሙ ሲለ እንደ ነይረ ኢልና ንሳ ዘይሓሰበቶ ኣብ ካልእ ትንተና ንምፅእ ሓንቲ ከነስዕላ ዘለና ብፍላይ ኣብዚ ድማ እታ ጓል ወይ እቲ ወዲ እውን ከማኻ ኣተሓሳስባ እዩ ዘለዎ ንሱ እውን ፈራህን ሓፋርን ክኸውን ይኽእል እዩ ስለዚ እቲ ዝዛረቦ እናተሰከፈ ከይተረዶ ቃል መሊቕዎ ብጌጋ ወፂዎ ክኸውን ይኽእል እቲ ዘረባ ንሕና ግን ጌጋ ጥራይ ስለ ንጥምት ነቲ ዝበሎ ሰብ ተጠቂምና ነታ ቃል ዘውፅዋ ተጠቂምና ዓብ ነገር ጌርና ካብ ፍቅሪ ንሃድም እዚ ድማ ጌጋ እዩ ኩሉ ግዜ ከምዚ ኣብ ሰንኮፍ ክንከውን የብልና ድሓርካ ሰባት ኣብ ምክርብዚ ኖ እንድሕር ኢሎምና ኔክስት ማለት እዩ ሓንቲ ጓል ኖ ምሳኻ ቅፅል ኣይከውን ኣይደልን እንተኢላትካ ኣነ ይኮንኩን ናትካ ቀፅል ማለታ እዩ ፍቅሪ ንዓኻ የለን ኣይትረክብን ኢኻ ማለት ኣይኮነን እትወዱ ነታ ጓል እውን ከምኡ ስለዚ ኖ ዝብላ ፍቅሪ ካልእ ኔክስት ካልእ ይዕድልካ እዩ ዝብለካ ዘሎ ስለዚ እታ ኖ ትብል ከምዚ መወዳእታ ጌርና ወሲድና ሂወትና ኣብ ጅሆ ኣይነንብራ ወይ ኣብ ፍርሂ ከም ንነብር ኣይንግበራ እታ ናይ መወዳእታ ናይቲ ሲንግል ወይ ከዓ ኣብቲ ንደልዮ ፍቅሪ ነቲ ንደልዮ ሰብ ዘይምርካብና ምናልባት ተኣገዳሲ ነገር ከሲርና ስለ ዘለና ከይኸውን ሓደ ሰብ ቀዳማይ ንመን ከፍቅር ዘለዎ ንነፍሱ self love is first መጀመርያ ነፍስኻ ከተፍቅር ኣለካ ነፍስኻ ዘይፍቅርካ ሰብ ከመይ ጌርካ ሰብ ከተፍቅር ትኽእል በንጻሩ ድማ ንነፍስኻ ከተፍቅር ዘይትኽእል ሰብ እንተኮይንካ ሰብ ንኸፍቅረካ ኣሸጋሪ እዩ why because እንድሕር ንስኻ ምስ ነፍስኻ ፍቅሪ ስለምንታይ ነፍስኻ ፍቅሪ ዘይብልካ ምምርማር የድልየካ ነፍስኻ ዘይተፍቅራ ምናልባት እትኽትኮኖ ትደልያ ክትበፅሖ ትደሊ ስለዘይ በፃሕካዮ ወይ ንነፍስኻ ብነፍስኻ ኩርዓት ስለ ዘይብልካ ክኸውን ይኽእል እዩ ስለዚ እታ መጀመርያ ክንገብራ ዘለና ምስ ነፍስና ሕጉሳትን ነፍስና ፈተውትን ደገፍታን ክንከውን ኣለና ስለዚ ነፍሱ ዝፈቱ ሰብ ኣውቶማቲካሊ ሕጉስ እዩ ዝኸውን ሕጉስ ሰብ ድማ ማግኔት እዩ ዝኸውን ስለዚ when we don't love ourselves we may search for someone to fill the void ነፍስና ዘይነፍቅር ተኮይና እንታይና ንገብር ዘለና ነቲ ንሕና ዘለና ካብ ነፍስና ንሃድሞ ካልእ ጓል ወይ ካልእ ወዲ መፅኡ ንዑ ሓጎስ ክመልኣልና ወይ ፍቅሪ ክመልኣልና እዚ ግን ኣይከኣልኒ ዋላ ሰብ እንተመፀ ብቐሊሉ ክንበኣስ ኢና ምስ ሰብ ምክንያቱ ሰልፍ ላቭ ነፍሱ ዘይፈቱ ሰብ እኹል ፍቅሪ ክምጥው ኣይክእልኒ እዩ ስለዘይክእል ድማ እቲ ፍቅሪ ክዓብን ክዕንብብን ኣይክእልኒ እዩ ስለዚ ነፍስና ምፍቃር እንታይ ማለት እዩ መጀመርያ ነፍስና ብውሽጣን ብደገን ምህናፃ ሓንጎልና ይኹን ኣካልና ብስፖርት ብንባብ ብፍልጠት ብኩሉ ክንክን ፅቡቅ ጌርና ነፍስና ምክንኻን ኣካልናን ሓንጎልናን ተተኸላኺልና እንተተኸናኺናየን ፅቡቅ ተሒዝናየን ኮንፊደንስ ናትና ክዓቢ እዩ ፅቡቅ እንድሕር ኮይንካ ፅቡቅ ትኽደን እንተኮይንካ ኣፍልጦኻ ይዓቢ እንተሎ ኣውቶማቲካሊ ኮንፊደንስ ኣለካ ምክንያቱ ርእሰ ምትእማን ካብዚኣቶም እዩ ዝመፅእ ብነፍስኻ ሕጉስ ስለ ዝኾንካ ዕጋበ ስለ ዘለካ ንዑ ኢኻ ኣብ ደገ ተንፀባርቕ ብነፍስኻ ዕጉብ ተዘይኮይንካ ድማ ንዑ ኢኻ ኣብ ደገ ተንፀባርቕ ስለዚ ነዚ ንምዕቃብ ድማ ጥዕና ዘለዎ ኣመጋግባ ክህልወካ ኣሎ ብቐሊል ዝበለ እኹል ድቃስ ክትወስድ ኣለካ ሕጉስ ክትከውን ዘሕጉሰካን ዘዘናግዓካን ኩነታት ክትፈጥር ኣለካ
مسبات سوشيالايز كجبرها لك كتقللن كتساقن عليك لنفسك دما زخون زجبر تبدل تلا انت لوا يقرأ تبلا لك كمون زأكل عرفتي كتوسط كلها لك إذا أتن تغيرك نفسك حجستن صبغتن نخد كون سلا تحجزها إذا فارز دما نفس فتوى نفسك سلا تفتوى زلا نفس فتوى حماق قال نجيب أنا نفسك مفتاوقن حماق يكونن سلازي نزيم زجبرك نسبات ماغنيت كوينكا خصعبهم تخيل سبات دما نابخا خمصو صقام يبلومن سلازي زين حمش نكرات تزوتيرنين سينجل نخونلو أبنات كله أيكلني لازم أمن كلن كبت يكونان كانت تكبران فتن بوجينا دما تندليو تندليا قال تندليا ودي كما أنا دما نايل بيت منيتيو ثم نمجمر على الشانل تمزول لهم شما جورجو دراري بحال أبزجي درار بزو حناتي كعبي الناس دخل تمرتلو تتقملو أبيولو ثم تعبيولو زلهم كا صبو قبركم كتسلوا كم وترو ذا فيديو فتيكم مان تخوينكم لايك قبروا لا كم دما نخالوت كحجزهم زغل سينجل زلو نالبات شير كتقبروا تقولوا كم وترو زانا لومي دفتهم مانت بي أب كومنت ويدما نسهم توسقولون تلقمون أبوك تصبيكمي كم وترو نايلون فيديو في صوت ديالا أبكالك سام الرخب لحنكونو تشاو